الخلية هي وحدة البناء أو the building and function unit of living organism. And we talk together, the cell is characterized by ability to grow, to reproduce, to respond to different stimuli أو respond to external stimuli and do metabolism. Metabolism means البناء، وعرفنا إن الميتابوليزم ده بيتم في حاجة اسمها أو هناخدها في حاجة اسمها الريبوسوم. لما نيجي نتكلم على أجزاء الخلية أو the cell basically made of protoplasm masses، يعني عندنا الخلية بتتكون من كتلة بروتوبلازمية. وبروتوبلازم دي من كلمة يونانية معناها سائل الحياة، يبقى ما جو الوات از منت باي بروتوبلازم يبقى it is a liquid of life. All cells surrounded by cell membrane. There is no cell without cell membrane. البروتوبلازم is differentiated into two parts. Parts which you call the nucleus and another part which you call the cytoplasm. The cytoplasm contains all organelles of the cell. يبقى cytoplasm contain all parts or organelles of cell. Each organelles of cell has its own function. يعني part from cell do photosynthesis, another part do respiration or getting energy, another part responsible for carrying genetic traits, another part responsible for making protein. يعني there are many organelles and each organelles make its own function. So the cell is the factory, يعني contain many factories. يبقى السيل دي بنعتبرها مصنع للأجزاء اللي موجودة عندنا أو مصنع لكل حاجة. لو جينا بصينا على الـ structure of cell أو planet cell and animal cell. الـ planet cell exists in plant, animal cell exists in animal. There are many differences أو differences between planet cell and animal cell. If you observe the picture, you will see the planet cell contains cell wall. الانيمال سيل doesn't contain cell wall. البلانت سيل contain green blastid. That is the green blastid. And animal cell doesn't contain green blastid. الانيمال سيل contain centrosome. البلانت سيل doesn't contain centrosome. That is the part called centrosome. يبقى firstly you must differentiate between or you must observe the difference between planet cell and animal cell. The planet cell contain cell wall and green blastid. The animal cell doesn't contain cell wall and green blastid. The animal cell contain centrosome. The planet cell doesn't contain centrosome. Another differences between planet cell and animal cell. Planet cell contain big safe vacuole. That is the big safe vacuole. But animal cell contain mini vacuole and small. يبقى عندنا في فرقين بسيط جدا في البلانت سيل والانيمال سيل. الفرق الاولاني عندنا ان البلانت سيل فيها سيل وول وفيها جرين بلاستيد، الانيمال سيل ما فيهاش. الانيمال سيل فيها سنتروسوم، البلانت سيل ما فيهاش سنتروسوم. بعد كده بنقول ان all organelles are common between planet cell and animal cell. أو both planet cell and animal cell contain nucleus, contain mitochondria, contain Golgi body, contain cytoplasm. يبقى all cell must be contain mitochondria, Golgi body, ribosomes, endoplasmic reticulum. يبقى في حاجات مشتركة ما بين البلانت سيل والانيمال سيل، اللي هي الشبكة الاندوبلازمية، اللي هي عندنا مثلا النيوكلاس، السيتوبلازم، جولجي بادي، الفجوات موجودة في الاتنين بس بتختلف في الحجم. لما نيجي نقسم بقى أجزاء الخلية، البروتوبلازم بنقسمه الأورجانيلز دي لجزئين، لحاجة اسمها membranes organelles and another part which you call the non-membranes organelles. يعني بنقسمها لأجزاء لها أخشية ودي اللي موجودة في البروتوبلازم، وأجزاء ليس لها أخشية ودي بيطلق عليها باسم البروتوبلازم، and another part which you call the cell wall and cell membrane. يبقى هنقسم الخلية لجزئين رئيسيين، جزء يسمى السيل وول والسيل
ميمبرين اللي هو الجدار الخلوي والغشاء البلازمي، وجزء آخر هنسميه باسم البروتوبلازم أو المواد الحية اللي موجودة داخل السيتوبلازم. طب لما نيجي نشوف بقى الأورجنلز عندنا، لقينا إن الأورجنلز هناخد حاجة اسمها النواة وحاجة اسمها السيتوبلازم كومبوننتس. قسمنا السيتوبلازم لعضيات لها أغشية وعضيات ليس لها أغشية. العضيات اللي لها أغشية أو أورجنلز هاز ميمبرين لايك جرين بلاستيد، لايك اندوبلازميك ريتيكليوم، لايك جولجي بودي، اند انذر بارت دازنت هاف سيل ميمبرين لايك سنتروسوم اند رايبوسوم. يبقى العضيات لها أغشية وعضيات ليس لها أغشية. عيد تاني منا الجزء ده. طب عشان متلخبطة شوية. نعيد تاني المرة تانية الجزء بتاع الخلية كده، نقول مرة تانية. يبقى احنا عندنا دلوقتي في الجزء بتاع الخلية لو جينا قسمناها كده مرة تانية، عندنا في أجزاء تسمى السيل وول والسيل ممبرين، دول هناخدهم كبارت لوحده، يعني take other part. Another part called the cytoplasm. السيتوبلازم all components that exist in the cell and called the protoplasm. يبقى كل الحاجات اللي أنا شايفها في الخلية دي هنسميها باسم البروتوبلازم، والبروتوبلازم معناها المكونات الحية أو بنقول عليها life components. المكونات الحية اتقسمت تقسيمة بسيطة كده، اتقسمت للنيوكلاس اللي هي دي الجزء اللي أنا بشاور عليه ده، واتقسمت للسيتوبلازم. يبقى أنا عندي دلوقتي البروتوبلازم divided into two parts، نيوكلاس وسيتوبلازم. هي مجرد تقسيمة بس بهدف تسهيل الدراسة عشان انت ما تلخبطيش نفسك، يعني هي ما فيهاش صعوبة. انا اللي يهمني ان في كل عضية اعرف الاستراكشر بتاعها واعرف الوظيفة بتاعتها، لكن كتاب زي كتاب المعاصر مقسمها لتسهيل الدراسة، كتاب المدرسة ما قسمش مكونات الخلية، ولكن هي اندرست على بعضها كده. فلما نيجي برضو عشان نربط الاتنين ببعض، يبقى انا عندي مكونات قسمها الكتاب إلى أغشية تسمى الجدار الخلوي والغشاء البلازمي، وجزء آخر قسمناه لاسم البروتوبلازم. راجع قسم البروتوبلازم لجزئين، لجزء يسمى النيوكلاس وجزء يسمى السيتوبلازم. رجعنا قسمنا السيتوبلازم لمجموعة من العضيات، عضيات لها غشاء بتسمى أورجنالز أو ميمبرانس أورجنالز، وأناذر أورجنالز دازنت هاف ميمبرين، دي ملهاش غشاء، زي عندنا السنتروسوم اللي هو الجزء اللي قدامنا ده، وعندنا حاجة اللي هو الأصفر اللي بنقول الأصفر ده، وجزء تاني يسمى الميمبيرانس زي الميتوكوندريا زي الإندوبلازميك ريتيكليوم زي جولجي بادي، اللي هو الجزء ده بيسمى جولجي بادي أو جهاز جولجي. طب ناخد واحدة واحدة كده في الأجزاء بتاعتنا وهتتضح الأمور بالنسبة لنا. بالنسبة لأول جزء عندنا اللي هو بنقول عليه باسم السيل وول. What is meant by cell wall؟ إيه هو السيل وول بقى؟ بنقول السيل وول it is the wall that exists in planet cell algae and exists in bacteria doesn't exist in animal cell. يبقى الجدار الخلوي هو الجدار اللي موجود في الخلية النباتية والفطريات والبكتيريا، and surrounded by cell wall beside the cell membrane. يبقى الجدار ده موجود بجوار الغشاء البلازمي مع الخلية النباتية. يبقى ساعات العلماء بيقول لك إن الحد الفاصل ما بين الخلية النباتية والخلية الحيوانية هو وجود الجدار الخلوي. طب الجدار الخلوي ده وظيفته إيه في الخلية النباتية؟ من اسمه كده بنقول protection and supporting. يبقى protection and supporting. protection يعني الحماية و supporting يعني التدعيم. يبقى الجدار الخلوي بيعمل supporting وبيعمل protection اللي هو الحماية، دول أهم حاجتين في السيل وول. الجدار ده كمان بيتميز إن هو بيتد، بيتد يعني جدار مثقب. طب ليه جدار مثقب؟ because it is made mainly of cellulose، مصنوع من مادة اسمها مادة السليلوز. طبعا السليلوز it is the polymer of monomer called glucose. واخدينه في الدرس الاولاني في الكربوهيدرات، عرفنا ان السليلوز
It is a polymer that made of monomer of glucose. يعني مصنوع من مونومرات تسمى باسم الجلوكوز. وفي حاجات هناخدها دلوقتي كمان اسمها الجلاكتوز. ايه هي وظيفة السيل وول بقى؟ طبعا نتيجة ان الجدار ده مثقب بنعتبره جدار بريمابول. يعني ايه بريمابول؟ يعني جدار منفس تماما للمية. يبقى اذا الجدار ده ممكن يعدي او يسمح للمواد اللي هي المية والاملاح ان يتعدي ايه الى الخلايا. يبقى السيل وول بلاي امبورتانت رول in the cell making them resistance to wind، عشان الخلية النباتية بتكون معرضة للرياح فبيقاوم الويند. كمان عندنا the cell will provide the cell with strong support، بيديها نوع من الدعامة. كمان عندنا as مثلا the pineal tree، الأشجار الضخمة أو perennial such as palm tree such as أو while herbaceous some plant contain cell wool a little elasticity to make them able to maintain the shape they exposed to strong. ملخص الموضوع ان بيقول لي ان الجدار الخلوي جدار مسؤول عن التدعيم. الجدار ده بيكون جدار اقل مرونة في النباتات العشبية وبيكون اكثر قوة او اكثر غلاظة في النباتات الضخمة او النباتات الشهيقة. طبعا هنعرف بعد كده ان في عندنا حاجة اسمها برايم أقول تاني، بنقول مرة تانية الهيربرس، الهيربرس بلانت، yes الهيربرس بلانت which is a small plant have cell wool which less elasticity elasticity أو little elasticity because it contain a small amount of cellulose. If the cellulose becomes more and thickened to becomes strong that is indicate the wool or the wool change from primary wool to secondary wool that exists in perennial tree. Perennial tree means a huge tree like herbal or like palm tree or kafur. Palm tree or kafur the cell wool is very strong. اقولها تانية منها كده ولا واضحة؟ يبقى احنا عندنا دلوقتي في نوعين من الجدر. جدر ابتدائية بتكون less strong او بنقول عليها elasticity مرنة، وعندنا جدر تانية بنقول عليها جدر ثانوية بتكون more elasticity and more thickened بتكون قوية جدا. طبعا to rest the wind and to rest the temperature عشان تقاوم الرياح وتقاوم الايه المواد اللي ممكن تتعرض لها الخلية النباتية. ده شكل الجلوكوز اهو، ده كده عندنا البوليمر اهو، ده جلوكوز وده جلوكوز. طبعا ده بوليمر of glucose which is called cellulose. السليلوز ده بيكون من حاجة اسمها سليلوز فايبر، دي ألياف السليلوز ودي اللي بتتراكم على الجدر علشان تقوي الخلية النباتية. أوريكي فيديو كده بسيط عليه شبه الفيديوهات اللي موجودة في بنك المعرفة، برضو نوضح لنا شكل السليلوز إيه. أو زهرة. زهر. وهنا ملخص بيقول لي إن السيل وول إكزيست إن بريوكاريوتيك. بريوكاريوتيك means the cell which contain nucleus. السيل وول اكزيست ان بارانشيما وكولانشيما سيل، ده هناخده بعد كده في الجزء اللي جاي. ده شكل السيل وول اهو. طبعا هو معنى كده ان انا عندي في جدر تانية، جدر تسمى باسم الهيميسيليلوز.
أيوة منا معاكي. أكمل؟ تمام. 130 133. The following figure illustrates the shape of the cell of the onion plant when examined. Then under the microscope we found that the structure X is characterized by all of the following except that بيتميز بالآتي ما عدا. هو عايز هنا الأوبوزيت، الأوبوزيت أنسر. طب ما هو السليلوز احنا لسه واخداه في الكربوهيدرات فروم بولي ساكرايز، والبولي ساكرايز كانت بتتميز ان هاير مولكيولار ويت، صح كده؟ اللي هي الكومبلكس شوجر. هو عايز الإجابة اللي ما تنطبقش على السليلوز. طبعا هو بيشاور هنا على السليلوز. لو جينا بصينا كده، اربطي معلومات الدرس ده بمعلومات الدرس الأولاني. بوليمر ذات انسولبل ان ووتر، احنا واخدين ان الكومبلكس شوجر انسولبل ان ووتر. It present in the all the cell of living organism. أنا لسه قايل دلوقتي، هل السيل وول موجود في كل الخلايا؟ يبقى هي دي الإجابة. is present the cell in all the cell of the living organism. لكن it is high molecular weight، لوزن جزيئي. it is beaded، beaded يعني مثقب، فده كله بينطبق على السيل وول. لما نيجي ننتقل للغشاء الثاني من ضمن الأغشية اللي عندنا اللي هي السيل ممبرين، بنقول ان السيل ممبرين بيختلف عن السيل وول بقى في عدة أجزاء. ان هو it exists in all cell، مفيش خلية في الدنيا بدون السيل وول عدا الفيروس. طبعا انا اعتبر ان الفيروس ده عبارة عن غلاف بروتيني ومادة وراثية، لكن حتى بعض الأحيان العلماء بيعتبروا ان الفيروس non living organisms. يبقى السيل ممبرين cover the cell and separate components from outside. يبقى بنعتبره membrane cover the cell and separate the components all surrounding media، زي ما شفنا كده في تركيب الخلية ان هو بيحيطها وبيمنحها عن الوسط الخارجي. السيل ممبرين بيرفورم ذا بيزك رول ان باسج ذا سبستانس، وده بنسميه باسم السيلكتيف بريمابيليتي. يعني ايه السيلكتيف بريمابيليتي؟ يعني بيسمح او allow ذا سبستانس which is a cell need and prevent the substance which the cell doesn't need. يعني prevent separating of cytoplasm to outside the cell. الجدار او الغشاء البلازمي ده بعتبره كده عامل زي جدار الاوضه اللي احنا قاعدين فيها. الجدار ده separate the components of room from outside the flat مثلا، او from another part of flat. يبقى السيل وول surround the cytoplasm and separate its components from the surrounding cell or the surrounding another part of cell. يعني هو الغشاء اللي بيحوط الخلية من الخارج ويمنعها من ان مكوناتها تنتشر بره الخلية. لما نيجي نتكلم على السيل وول بقى بيتميز بايه السيل وول او السيل ممبرين؟ كان الجدار السيل وول بيتد مثقب، فكان بريمابول بيعدي اي مادة للخلية. لكن السيل ممبرين ما بنعتبروش نون بيتد، جدار غير مثقب. بيتكون من جزئين، الاستراكشر بتاعه كده. السيل وول او السيل ممبرين كومبوزد اوف تو لاير اوف فوسفوليبيد. احنا فاكرين الفوسفوليبيد خدناها في الليبيدات، وقلنا دي تعتبر من الليبيدات او ديريفيتيف ليبيدز ويتش زير هيدروفيليك هيد ديزولف ان ووتر. بتتكون من جزئين، جزء هنا اهو وجزء اخر هنا اهو، ده بنسميه باسم التيل. هنركز كده مع بعض في الأجزاء بتاعته.
يبقى لو جيتي بصيتي برضو على الكتاب الخارجي، انا عندي دلوقتي طبقتين او تو لاير اوف فوسفوليبيد. الفوسفوليبيد بتتميز بجزئين، جزء خارجي بنسميه باسمه الهيدرو فوليك هيد، وجزء يسمى الهيدروفوبيك تيل. الهيدروفوبيك دي جدار او ديل كاره للميه، اسمه هيدروفوبيك تيل. وعندنا هيدروفيلك ده محبب، يبقى هيدروفوبيك جاي من هيدروفوبيا ده كاره، وجدار تاني عندنا بنقول عليه هيدروفيلك، يبقى في هيدروفيلك وفي هيدروفوبيك. الهيدروفيلك دي ديزولف ان ووتر، الهيدروفوبيك او بنقول عليه الجدار كاره او ذيل كاره للمي. الجزء ده كده هيجي لنا في الامتحان يقول لي البارت ده بيمثل ايه والبارت ده بيمثل ايه. فاكرة انت لما خدت تركيب الفوسفوليبيد كنا بنستبدل المجموعة الثالثة بحاجة اسمها فوسفات وكولاين. ارجع لك كده للجزء اللي فات خالص اللي احنا خدناه في الفوسفوليبيد في درس الفوسفوليبيد لو انت فاكر. فكرة. اهو هرجعه لك كده تاني في الدرس اللي هو بتاع الليبيد. اهو ده الجزء اللي انت فاكراه ده في الفوسفوليبيد اهي. في عندنا جزء محبب للماء ده بنقول عليه باسم هيدروفوبيك، اللي هو الجزء ده كده اهو، عشان هيجي عليه سؤال دلوقتي في بنك المعرفة. الجزء التاني ده اهو ده هنسميه باسم الهيدروفوبيك، يبقى عندنا هيدروفيلك وهيدروفوبيك. الهيدروفوبيك ده اهو طبعا الجزء الكاره للميه عبارة عن الفاتي اسيد اللي هي دي، يعني الجزء ده هو ده، والجزء ده هو اللي هو ده، يعتبر الجزء المحبب للمي. يبقى الجزء المحبب للمي هو الجليسرول لان ده كحول، والجزء الكاره للمي هو الفاتي اسيد لان ده عباره عن احماض دهنيه ما غير لا تذوب في الماء. يبقى انا عندي دلوقتي في طبقتين موجودين في الغشاء البلازمي، جدار بره وجدار جوه. الجدر المحببه للميه بتكون نحو الخارج او اوت سايد، اند ذا انذر بارت او بنقول عليها باسم الهيدرو فوبيك تيل انسايد، دي بتكون جوه الايه الخليه او جوه الغشاء البلازمي. نرجع بقى لتركيب الغشاء البلازمي تاني منا، لو في حاجه صعبه قولي لي عيدها تاني، يعني لو الدنيا تايهه معاكي وانت حاسه سهل انك بس شويه بيخش في بعض. طيب بالراحة خالص، احنا هنمشي مع بعض واحدة واحدة. يبقى انا دلوقتي فكرتك بتركيب الفوسفوليبيد، وقلنا الفوسفوليبيد بتتكون من جزئين، جزء يسمى الجليسرول وجزء يسمى الفاتي اسيد. اتفقنا ان الجليسرول ده جزء محبب للمي، بيحب المي، ده بيكون نحو الخارج يعني نحو خارج الخلية، وممكن الجزء الثاني بيكون نحو السيتوبلازم. الجزء المحبب للميه ده هيجي لنا بقى في الامتحان بيتكون من ايه؟ بيتكون من جليسرول، وده بنقول عليه باسم هيدروفيليك هيد. الجزء الكاره للميه اللي هو ده كونسيستس اوف فاتي اسيد، وده بيتكون من جزء من احماض دهنيه كارهه للميه. الفوسفوليبيد دي عامله زي الزيت كده، يعني لو تخيلنا ان الغشاء البلازمي ده بدون بعض المكونات اللي هنقولها دلوقتي مش موجوده، كان هيشبه طبقة الزيت اللي بتطفو على المية. يبقى كنا هنشبه الغشاء البلازمي ده بطبقة زيت طافية على إيه؟ على المية. لقينا إن الفوسفوليبيدز دي مطمور فيها حاجة اسمها امبيتد بروتين. عندنا أجزاء تانية بتسمى باسم الكوليسترول اللي هي الجزء ده كده. يبقى أنا عندي دلوقتي في حاجتين، عندنا امبيتد بروتين مطمور، وعندنا حاجة اسمها الكوليسترول. يبقى تركيب الغشاء البلازمي مره ثانيه، it consists of two layer of phospholipids. Number two بروتين او embedded بروتين. Number three كوليسترول. في حاجه كمان مش موجوده في الكتاب اسمها جلايكوبروتين، او بنقول عليها باسم البروتينات السكريه او جلايكوبروتين. طب ايه فائده كل جزء من الاجزاء اللي موجوده دي؟ بيقول لي البروتين المطمور ده اهو اللي موجود جوه الفوسفوليبيدز ده بيعمل كمواقع تعارف، يعني work as a cell identification site.
يعني بيتعرف على الهرمونات والنيوترانس اللي الخلية عايزاها and allow its passes. So it work as a gates. Gates means door, means the something help in enter the parts to the cell. يعني بيسمح للمواد انها تخش جوه الخلية. طبعا الفوسفوليبيد فيها حاجة اسمها الكوليسترول. يبقى لما يجي يقول لي what is the function of protein او embedded protein, number one بيعمل كمواقع تعارف او work as cell identification, number two it allows the substance like nutrients and the hormone to enter the cell, so it work as a gate. Due to the phospholipid forming the cell membrane are fluid substance. The membrane turn consider fluid structure similar to the oil floating above water. يعني لو الكوليسترول مش موجود في الغشاء البلازمي كان الغشاء البلازمي ده هيبقى عامل زي الزيت اللي طافي على المية. وبالتالي ايه هي وظيفة الكوليسترول بقى؟ طبعا احنا قلنا وظيفة الكوليسترول انه بيشارك أو بيخلي السيل ممبرين كوهيسيف أند إنتاكت أو إن أكت, يعني بيخليه متماسك ومتصالب. يبقى نقول تاني كده تركيب الغشاء البلازمي مرة تانية. يبقى it consists of two layer. Layer from phospholipid. Number two embedded protein. Number three cholesterol. Number four glycoprotein. الفوسفوليبيد consists of two main parts. Hydrophilic head, which is soluble in water because it consists of glycerol. Number two, hydrophobic head, which is insoluble in water because it is made of fatty acid. Number two, البروتين work as a gates, بيعمل كممرات, and work as the identification site for passing the substance to cell. Number three, عندنا الكوليسترول work أو make the phospholipid intake and cohesive. لو انا بتكلم بسرعه اعيد تاني منه. طب تحبي تشوفي فيديو على الجزء ده؟ لا انا بجمع. تمام. طب اوريكي كده فيديو بسيط برضو على على البلازما ميمبرين. ماشي تمام. تمام ثانيه هطلع لك الفيديو. This is DNA, or deoxyribonucleic acid. By the end of this video, you will be able to identify the key structural features of DNA. You will most commonly as a polynucleotide, meaning the strand is made up of many. Welcome to Construction of the Cell Membrane. The structure of nucleic acid, DNA, and RNA. Welcome to Construction of the Cell Membrane. ده كده السيل ممبرين اهو. دي البروتين اهي. It's a critical step to learning about the fundamental unit of life, the cell. The membrane's main job is to protect the cell from its surroundings. It separates the cell's interior from the outside environment and helps it keep its shape. The membrane is selectively permeable, which means it allows certain organic molecules to pass into and out of. Selective permeability اللي قالوها في الفيديو في الجزء ده طبعا means allows a substance أو inorganic substance to enter the cell. يعني بيتميز بخاصية مش موجودة في السيل وول اللي هو بيسمح للمواد إنها تدخل للخلايا. The cell membrane is mainly composed of lipids and the lipids. Make up 50% of most membranes, although depending on the location, they may make up to 80%. The remainder is made from protein. طبعا عندنا الليبيدز الفوسفوليبيدز في البداية كانت بتمثل 50% مع الكوليسترول كمان بقت 80 والبروتين هنا هيمثل 20%. Lipids make the membrane flexible and the proteins help transfer molecules across the membrane.
طبعا الليبيدز بتخلي الجدار ده flexible، يعني جدار مرن او elasticity، so the cell can be change its shape، يعني الانيمال سيل ممكن تغير شكلها. There are two major types of proteins, tightly coiled, rod-shaped fibrous proteins, which help give the cell support and shape, and the more compact, globular-shaped, integral proteins and peripheral proteins. These help cells communicate and transport molecules. Examples include glycoprotein, pore protein. الجلايكو بروتين دي مش موجودة برضو في الكتاب، عشان تبقي انت عارفة ان في حاجة اسمها جلايكو بروتين، اللي هي البروتينات السكرية، ودي جاية من كلمة جلايكوجين، ودي موجودة في السيل ممبرين برضو. الأكسجين والكربون ديوكسيد ممكن يمر عن طريق السلول. شفتي بقى دولت، ده الجدار المحبب والكاره للمي. هيدروفيلك يعني soluble in water. ده البروتين، ده بيعمل كمستقبلات للهرمونات والنقلات العصبية. بورز هنا معناها جيتس برضه. تمام. يبقى الشوجر والامينو اسيد ما تقدرش تعدي من الفوسفوليبيد. اولا حجمها كبير، وثانيا الفوسفوليبيدز ما بتعديش المواد اللي حجمها كبير او المواد الكارهة للمي. ده الجلايكو بروتين. ده الكوليسترول بقى. كده الدنيا وضحت يا منى. كده بالنسبة للسيل وول، نخلي بالنا بقى الفوسفوليبيد قلنا عليه كومبلكس ليبيدز، والكوليسترول قلنا عليه ديريفيتيف ليبيدز او ليبيد ديريفيتيف، اللي هي مشتقات الليبيدات. ناخد أسئلة على الجزء ده من بنك المعرفة. كده ألخص تاني يا منى ولا ايه الدنيا معاكي؟ يبقى احنا عرفنا كده الفوسفوليبيد اختصاره بيتكون من two layer of phospholipid، او البلازما ميمبرين consists of two layer of phospholipids. عندنا في نوعين من الفوسفو او جدارين، جدار اسمه هيدروفيليك وجدار اسمه هيدروفوبيك. الهيدروفيليك او لا مال تمام. الكتاب اتعرض عندك اسمه كده، ايه؟ الجدار الكتاب كده اتعرض عندك. تمام. ملخص بس عشان نسيت الأسئلة يعني استادي، هتفتح على استادي. لا اسمه السيل ميمبرين، سيل ميمبرين هوريه لك.
خش على السيل من هو انا بعيد. فتح. تمام. اخر حاجه بقى كده، ده ادي السلوله اهوت، او بنقول عليه السيل ممبرين فيه بروتين، والبروتين ورك از اجيت، والكوليسترول ميك ذا بلازما ممبرين كوهيسيف اند ان اكت. اشير معاكي بقى بنك المعرفه كده، الاسئله اللي في بنك المعرفه مع بعض. مش لاقي السلم من بين. اكتبي سيل وول وسيل ممبرين هتظهر لك، اهي عنواننا عندنا structure of cell membrane. اكتبي العنوان ده اللي قدامك اهو. هي جايب لي سيل وول وسيل ستراكشر بس. هي دي، سيل اتكي عليها. ستراكشر امبلانتس و اتكي عليها، اضغطي على دي، لقيتيها؟ تمام. نشوف مع بعض كده الكويتشنز الأولانية. Which of the following statement about structure of biological membrane is correct؟ مين في دول بينطبق على الجدر البيولوجية أو تركيب الجدر البيولوجية؟ السيل ممبرين. هو انا عندي بس ما عنديش اسئله. يبقى أنت فتحتي حاجة تانية، افتحي بصي نجوى ليميتد، اضغطي على نجوى ليميتد في الجنب كده. بص انا همشي معاك الخطوات اهي. هي مش موجودة، هو الشاشة مش ظاهرة، ظاهر الكتاب. مش ظاهر؟ طيب ماشي، سوري كده ظاهرة. كده ظاهر. بفتح ستوري بعد ستوري. اهي بعد study اكتبي في البحث structure of cell membrane او cell membrane. بص انا هكتب هنا study اهو معايا كده، عايز هل study اكي بي، اخش على study اكي بي، study اهو biology. هنكتب هنا مثلا في البحث سيل ميمبرين، او عايزه تدوري عليها مفيش مشكله. هتضغطي هنا برضه عشان تحددي البحث، اضغطي بقى على نجوى ليميتد كده، هيظهر لك هنا اهو. استراكشر اهي اوف سيل ميمبرين. مش موجودة. ازاي هي جت مش موجودة؟ ازاي هو لازم تكون موجود؟ ها ظهرت. ها تمام. عندنا يعني كويس صغير كده مكون من 7 أسئلة. Which of the following is a statement about the structure of the biological قبل ما تجاوبي افهمي الأسئلة كلها، افهمي الاختيارات كلها. Which of the following statement is the structure of biological membrane هتبقى دي؟ دي؟ تمام. هتبقى دي؟ تمام، نفسر كده انت اخترتي دي ليه. هي دي صح. هو احنا قلنا هنا ان السيل ممبرين consists of single
دي هنستبعدها. يبقى سنجل لاير كده اجابتنا ما تنفعش في الفوسفوليبيد، لان احنا قلنا بيتكون من تو لاير. طب هيبقى عندنا الاجابات اللي فيها تو لاير اجابتين اهم، بس هنا تو لاير اوف فوسفوليبيد لغايه هنا كده الاجابه صح. بيقول لي هنا هيدروفيلك اوف فوسفوليبيد تيل، طبعا الهيدروفوبيك دي جدار، مش ما بيكونش ديل، ده بيكون راس، يعني المفروض دي تكون هيد. والحاجه الثانيه ان دي ما بتكونش الجوه، ده دي بتكون لبره. يبقى السلمين برين فورمد اوف تو لاير اوف فوسفوليبيد وير هيدروفيلك فوسفو هيد فيسز اوت وورد، يعني بتكون الجدر المحببه للميه او المذابه للميه في الخارج. تمام. Another question, the inner membrane of mitochondria. How does this feature هو السؤال ده ظاهر عندك يا منى؟ ما عرفت، بس انا فاتحه من على الكتاب بتاع. تمام. The inner membrane مش highly fluided as shown. طبعا بيقول لي ان جدار الميتوكوندريا عالي الانثناءات. How does the future help in mitochondria perform its function? Increase surface area, decrease permeability, increase the surface area for reaction, reduce the size. It increases the surface area. تمام. احنا دي هناخدها ان شاء الله الميتوكوندريا في الجزء اللي جاي ان شاء الله، ماشي؟ لسه ما خدناش الميتوكوندريا، بس هي increase the surface area for reaction for respiration. تمام كده. Which of the following primary function of cell membrane? عايز الوظيفة الأولية للسيل ممبرين. قلنا السيل ممبرين بيعمل كسلكتيف بيرمابيليتي، دي حاجة، وقلنا بشبهناه بغلاف الغرفة كده أو بالغلاف اللي بيحيط بالخلية. الكوليسترول. هو هنا عايز السيل ممبرين. نسيبنا سؤال، سؤال احنا سيبنا ثلاثة. لا هو بيقول لا. ماشي تمام، انا سبت ثلاثة. Which of the following was found in phospholipid animal provide the structure support membrane. تمام، اللي هو الكوليسترول صح كده. السؤال اللي بعده الرابع. Which of the following primary function? Which of the following is a primary? Which of the following primary function of the cell membrane to prevent entry? Entering exists to prevent entry exists of the substance into entering to synthesize the two and the transport to separate the components of the cell from the surrounding medium. سي تمام. هي هنا طبعا to separate the components of cell forming surrounding media or environment. الأولانية طبعا بيمنع دخول وخروج المواد من الخلية، طبعا ده مش معقول، الخلية هتعيش ازاي بدون مكونات. Senses store تخليق وتخزين، مش وظيفة السيل ممبرين. Provide support to structure، مش وظيفة السيل ممبرين التدعيم، ده وظيفة السيل وول. يبقى اللي انت قلتيها بتفصل مكونات الخلية عن البيئة المحيطة. السؤال الخامس question number، ده مكون من عدة أسئلة. The figure represent، طبعا أنا وريتك الفوسفوليبيدز ده. طبعا الإكس هتمثل إيه أو what is the molecule of this figure؟ الشكل ده كنا قلنا قايلين طالما فيه هيد وتيل. What molecule does
وريته لك في الفيديو كمان. ايوه تمام. What molecule does the sugar represent؟ احنا كل كلامنا كان في الغشاء البلازمي على الفوسفوليبيد. فوسفوليبيدز تمام. What is the chemical property does the blue part of molecule؟ احنا عايزين البلو بارت اللي هو الجزء ده، كنا قلنا الجزء ده اللي هو الهيدروفوبيك هيد تيل. الهيدروفوبيك تيل. طب هيبهنوا بقى تبقى الأولى الأولى الهيدروفوبيك. الهيدروفوبيك تمام، الجزء الكاره للمية تمام. طبعا الهيدروفيلك محبب، فوبيك افتكريها من فوبيا. طب عايزين الاكس، الاكس أيوة تمام، الاكس دي بتمثل، احنا قلنا الاكس دي هتمثل unsaturated fatty acid. طب ليه unsaturated يا منى؟ عشان هي اسم ايه ده بتبقى لحظة واحدة انا قلت مقطع وانا بقول كده. بتكون اهو ايوه احنا الغشاء البلازمي لو ما فيهوش كوليسترول هيشبه ايه؟ نعم كنا قايلين من شوية ان لو ما فيش كوليسترول في لا الفوسفوليبيد هتشبه لايك ها اويل فلوت اباف ووتر، هيشبه الزيت اللي طافي على المية. الكوليسترول طب الزيت الأويل الاويل ده من الليكويد فاتي اسيد، من مواصفات الليكويد فاتي اسيد ان هو انساتوريتد، بيكون غير مشبع، حمض دهنه غير مشبع. المفروض في معلومات الدرس الاولاني كونتين دبل بوند اور تريبل بوند، يعني بيحتوي على رابطه ثنائيه او بيحتوي على رابطه ثلاثيه. يبقى السؤال ده كده يعتبر سؤال مركب، الجزء ده كده بنقول عليه باسم الراس اللي هو الهيدروفيلك هيد، وده الهيدروفوبيك تيل، ده معمول من الجليسرول، والجزء ده عرفنا ان بيكون معمول او مصنوع من الفاتي اسيد، وقلنا هنا الفاتي اسيد بتكون unsaturated because it look like the oil which float above water. Question number 6. Eukaryotic. قلنا eukaryotic معناها حقيقيات النواة. السيل contain many organelles with an internal membrane. Which of the following organelle doesn't have membranes as part of the structure؟ مين في دول ملوش غشاء بلا غشاء حوالينا العضية بتاعته أو الخاصة بيه؟ افتح الكتاب شوف العضيات الغشائية، عندك العضيات الغير غشائية الريبوسوم والسنتروسوم، وأنا تناولتها في الأول. يبقى هنا هنقول ريبوسوم أول واحدة مش كده؟ أنا كل العضيات اللي موجودة عندك في الكتاب 129 في الكتاب الخارجي. طب الانترنال ميمبرين هتبقى الريبوسوم. الريبوسوم تمام. الانترنال ميمبرين بروفايد اريا with different condition to special reaction to take place within the cell. يعني الغشاء الداخلي بيمد الخلية بالظروف المختلفة للتفاعلات الكيميائية عشان تحدث. المصطلح ده يمكن جديد بنسميه باسم مصطلح describe the structure الكومبريمنتاليزيشن دي معناها التكامل، كومبليمنتاريزيشن معناها التكامل، يعني الغشاء ده بيكون غشاء مساحته كبيرة عشان يتمم زيادة السطح أو يزيد مساحة السطح يقوم يحصل إتمام أو إكمال للتفاعلات. طبعا سايتو ديفيجن انقسام الخلية، سيجريجيشن خدناها قبل كده معناها انعزال وخدناها في قانون مندل، انسيوليشن برضو زي الانعزال، كلاسيفيكيشن دي معناها التصنيف. يبقى ما ينفعش المصطلح اللي بيؤدي الاتمام الخلايا هي مصطلح الكومبلمنتريزيشن.
كده خلصنا الجزء بتاع الخلية. خلية. نحل شوية في المعاصر ولا كده هتكتفي بالسيل ميمبرين والسيل وول؟ تعبتي ولا ايه؟ ماشي، ممكن أحل أو ممكن أحل وأبعته لحضرتك عادي. ما فيش مشكلة. احنا دلوقتي هنجاوب بقى، يعني يا ريت بقى تجاوبي 138 و139. معاكي الدرس كله عن السيل ستراكشر، خدي الجزء اللي على السيل وول والسيل ميمبرين. فاضل لنا النيوكلاس في الجزء ده، ناخدها دلوقتي ولا تخليها الحصة الجاية او اللقاء الجاي؟ هذا تمام، نرجع ناخد مع بعض الجزء اللي بتاع النيوكلاس ده، الجزء الثالث. تمام، النيوكلاس بقى عندنا بتتميز بإيه؟ طبعا النيوكلاس دي the most obvious organelles in the cell that can see under microscope. يعني حتى الميكروسكوب الضوئي لما كنا بنشوف بيه الخلية كان the part which more seen أو obvious organelles as seen is called nucleus. يعني زمان ما كنا بنشوف الخلية تحت الميكروسكوب اللي هي the slides of onion plant we see cell wall and nucleus. الجزئين اللي كانوا بيضحين قوي هو السيل وول وكان الجزء الثاني اللي هو النيوكلاس. النيوكلاس is the biggest part in the cell. It exists in animal cell and plant cell. It exists all cell except red blood cell ما عدا كرات الدم الحمراء ما بهاش نيوكلاس. It takes spherical or oval shape. يعني بتاخد شكل كروي او شكل اوفال. It is located in the cell in the middle of cell. يبقى أول حاجة عايزين نقولها the most organelles can be seen in the cell. Number two, it is spherical or oval. It is the main control of cell. بتعتبر هي المركز الرئيسي للتحكم في الخلايا. It consists of four main parts. بتتكون من أربع أجزاء رئيسية. الجزء الأولاني بنقول عليه النيوكلر ميمبرين. Number one. يبقى عندي أول حاجة النيوكلر ميمبرين which double membrane like cell wall. Number two, nucleus. عندنا حاجة تسمى باسم النيوكيولاس اللي هي النواية. Number three, nucleoplasm. والنيوكلوبلازم ده similar the cytoplasm. And the number four كروماتين ريتيكيوم. يبقى أول حاجة عندنا double membrane which is called the nuclear membrane that separates the nucleus from the contents of the nucleus from the cytoplasm. They have several tiny pores. عنده ثقوب طبعا to allow the substance enter to cell and separate the nucleus from the cell components. Number two, nucleus contain transparent gelatinous fluid which is called nucleoplasm. يبقى لو انت جيت اتكسرت بيضة كده هتلاقي فيها سائل جيلي. السائل ده يشبه السيتوبلازم ويشبه النيوكلوبلازم. النيوكلوبلازم بيسميه باسم السائل النووي. يبقى احنا عندنا كده نيوكلوبلازم يعني بيسمى باسم السائل النووي. Number three, contain many tangent threads around themselves called chromatin. واخدين قبل كده في ثالثة إعدادي إن النواة مسؤولة عن انتقال الصفات الوراثية. يبقى it responsible for carrying genetic material from one generation to another. So it contain chromatin reticulum or called DNA. النيوكلاس may be more or nucleus عندنا فيه نواية أو أكثر داخل النواة. ودي لها دور مهم جدا في تكوين الانزيم والهرمونز والسبندل فايبر اوف ذا سيل. اول مره تانية تركيب النواه وممكن تتابع معايا من الكتاب. يبقى اللوكيشن ات اكزيست ان ذا ميدل اوف سيل. نمبر 2 ات از ذا موست اوبفيوس اورجانز ان ذا سيل. ات كونسيستس اوف فور مين فور بارتس. نمبر 1 نيوكلير ميمبرين. نمبر 2 نيوكيولاس. Number three, nucleoplasm. Number four, chromatin reticulum. The nuclear envelope contain nuclear pores أو بتحتوي على حاجة اسمها الثقوب. دي الثقوب اللي موجودة جوه النواة. دي النيوكيولاس. ودي لها دور مهم جدا في تكوين الهرمونات والإنزيمات.
في عندنا حاجه تانية اسمها كروماتين ريتيكليوم. it appears during cell division، بتظهر اثناء انقسام الخليه. في رقم 4 نيوكلوبلازم اللي هو السائل النووي اللي بتسبح فيه مكونات النواه. لما نيجي نكمل ايه هو الاستراكشر اوف كروموسوم، واخدين قبل كده ان الكروموسوم consists of two sensored called كروماتيد. الكروماتيد appears during the cell division. We take before cell division consists of four stage: prophase, metaphase, anaphase, telophase. خدنا انقسام الخلايا في سنه ثالثه اعدادي لما قلنا فيها بروفيس وميتافيس، وعرفنا ان الكروماتين ريتيكلوم دي بتظهر اثناء الميتافيس، بتكون واضحه جدا، اسمه الطور الاستوائي، وده قلنا عليه تيزا ستيج ويتش ذا كروماتين ارينجد ان ذا كويدر اوف سيل. الكروموسومات كانت بترتب على خط استواء الخليه. وعرفنا ان الكروموسوم از دبل نمبرز، بتكون عددها زوجي، اند ديفر فروم ليفنج اورجانيزم تو انذر. It consists of two sensored. عندنا sensored each sensored called chromatide connected with point called chromatide centromere. يبقى الجزء ده كده بنسميه باسم سنترومير. والجزء ده كده بنسميه باسم الكروماتين. والكروماتين معناها عدد صبغي. وطبعا كل كروموسوم بيظهر اثناء انقسام الخليه. يبقى احنا دلوقتي عرفنا ان انا عندي فيه جزئين، جزء يسمى كروماتين وجزء يسمى سنترومير. السنترومير it is the point of connecting two chromatids together. الكروماتيد appears during the cell division. All كروماتين in the cell called كروماتين ريتيكليوم، بيسمى باسم الشبكه الكروماتينيه. والشبكة الكروماتينية دي لما نيجي نشوفها بتتكون من فرع مزدوج قلنا يسمى الـ DNA. عرفنا الـ DNA في الدرس الوحدة الأولى وتركيبه اللي هو consists of nitrogenous bases و consists of ribose sugar و phosphate group. Each part from DNA carries the genetic traits from living organism to another. الـ DNA اختصار لكلمة deoxyribonucleic acid. الـ DNA is long sensored but it takes a small part inside the cell because it rotates around the protein called the hostone protein. الـ DNA شريط طويل جدا، حتى العلماء بيقولوا إن شريط الـ DNA ده لو taken from the cell it can surround the earth ball، يعني ممكن يلف الكرة الأرضية كلها. طبعا it takes small size in the cell because it rotates around the protein called the hostone protein. يعني بشبه كده الـ DNA ده بالخيط اللي بيلف حوالين البروتين، ونوع البروتين هنا بقى اللي موجود اسمه بروتينات هيستونية. ايه فايدة الـ DNA؟ it carries genetic information from living organism to another. الـ DNA fixed in the cell like human body contain 46 chromosomes. Like rabbit contain 44 chromosome. الكروموسوم carries the genetic information or transfers the copies of genetic material to another generation during reproduction or during asexual or sexual reproduction. يعني الـ DNA هو المسؤول عن انتقال الصفات الوراثية من جيل إلى جيل. ده شكل كده عندنا الكروماتين اهو، بيتكون من فرعين. الفرع الأولاني ده اسمه كروماتيد، والفرع الثاني ده اسمه كروماتيد، وconnected with point، البوينت دي called سنترومير. عايزين نفرق ما بين كلمتين يا منة، كلمة سنترومير وسنتروسوم. السنترومير it is the point of connecting the chromatid together. السنتروسوم هناخده بقى في الجزء اللي جاي، it is the part which help in cell division and form spindle fiber. أدي سمري كده للنيوكلاس تاني. يبقى النيوكلاس أكثر أنواع العضيات انتشاراً أو وضوحاً. It is the most obvious organ in the cell. It consists of four main parts. Number one, nuclear envelope or nuclear membrane. Number two, nucleus. Number three, chromatin or chromatin reticulum. Number four,
nucleoblast, or it is a gelatinous fluid that exists in the nucleus. El chromatin reticulum, it responsible for the transferring of genetic material from living organism to another. Number two, el pores which enter the substance from the cell to another. النيوكليوس may be one or may be more, ربما توجد نواية واحدة أو أكثر من نواية. ودي it help in formation of protein such as enzyme وهرمونز and other. الكروماتين يبقى كل واحدة من دول لها دور. البورز بتدخل المواد من وإلى الخلية، عشان كده هيجيلك سؤال يقول لك السيل وول بتشبه السيل ممبرين في إيه؟ يبقى السيل أو آسف بتشبه ال يبقى السيل وول بتشبه النيوكلير ممبرين في وجود البورز دي او وجود الثقوب اللي موجوده داخل النواه. هيجي لنا برده سؤال الفرق ما بين الكروماتين ريتيكليوم والاندوبلازميك ريتيكليوم. الكروماتين ريتيكليوم ده اكزيست انسايد ذا نيوكلاس، بار اندوبلازميك ريتيكليوم اللي هناخدها المره الجايه اللي هي الشبكه الاندوبلازميه اللي هي دي الشبكه الايه؟ الاندوبلازميه المسؤوله عن انقسام الخلايا او المسؤوله عن انتقال المواد منه الى الخلايا. في اي سؤال كده يا منى في الجزء ده؟ المره الجايه ان شاء الله ناخد السيتوبلازم. نشوف كده سؤال في 137. السؤال اللي قدامنا ده كده السؤالين اللي هم في صفحه 137. Choose the correct answer. The pores are present in the nuclear membrane. Act is what? يعني الصغور اللي موجودة في النيوكلير ممبرين بتعمل كإيه؟ Transferring RNA. إيه فايدة الثقوب دي؟ ليه النواة مثقبة؟ شوفي كده. هتبقى transferring the ribosomes لا تبقى دي transferring the ribosome into the nucleus to sense the protein. بتنقل الريبوسوم. الريبوسوم ما بيتنقلش داخل النواة، الريبوسوم موجود في السيتوبلازم او على الشبكة الاندوبلازمية، فبالتالي دي مش هتنفع. هو احنا قايلين دلوقتي ان هو في حاجة اسمها ال RNA. ال RNA الرسول ده موجود، يبقى ترانسفير ار ان اي انتو سيتوبلازم تو سينسس بروتين هتبقى اول واحده بينقل الار ان اي عشان تقوم بعمليه تخليق البروتين. طب الجزء اللي بعد كده بيقول لي if you know that the label R1 chromosome to nucleus gene which is a structure inside for living cell. بيقول لي مين في الترتيب ده هيكون مظبوط. أنا هفكرك بالترتيب كده في الأول، عندنا living cell في الأول، بعد كده النيوكلاس، بعد كده الكروموسوم، بعد كده الجين. مين اللي هيكون بقى في الترتيب ده الصح؟ رقم 1 ولا A ولا B ولا C ولا D؟ إحنا عايزين أول حاجة تكون تمام 4 اللي هي هتكون living cell، قلنا 2 النيوكلاس، نمبر 1 اللي هو الكروموسوم، ونمبر 3 هيكون هو الجين، يبقى هي نمبر B. كده احنا خلصنا الجزء الاولاني في الخليه، السيل وول، السيل ممبرين، خلصنا النيوكلاس. المره الجايه لو عايز اوريكي فيديو عن النيوكلاس ولا حاجه ممكن نشوف المره الجايه فيديو على النواه. الحصه الجايه هناخد بقى السيتوبلازم اند اورجانيلز انسايد ذا سيتوبلازم. أسمع أسئلتك، لو أي حاجة عايزاها نعيدها تاني. لا كده تمام بجد تمام ولا في حاجة؟ ما فيش مشكلة، ما تجاليش إن أنت تسألي. لا